Alors, d'abord, on commence d'abord de faire le papier surfilisé sur la taille exacte du moule. Moi, je mesure toujours sur celle-ci. Comme ça, j'ai vraiment exactement ce que j'ai besoin, quoi. انا كندير العباره بهذا اللي كيكون في وسط المول باش كيعطيني ما كنبقاش نعذب راسي وديك التخربيق. صافي كنقطع له الدائره ديالو، كنقطع له الجناب ديالو صافي. وفي هذا الاثناء كنشعل على الفران، ولكن غير ناقص على ما نخدم المول ونحطو ونخدم دغيا. كتخدم لاباط ماشي لاباط، بغيت نقول زعما الخليط دغيا كيتصاوب. ما محتاجش الشرح. كندهنوا الزبده ديالنا عاديه كتكون، كندهنوا باش كنلصقوا داك البابي سيرفيليزي فوق منها. J'ai pas besoin d'expliquer. C'est de mettre le beurre normal dans vos moles. Et puis on met le papier surfilisé pour que ça colle. C'est tout. Là, quand on termine, on chauffe le four à, comme j'ai dit au début, à 250. Après, vous diminuez directement à 180. هنا كنفتحوا الفران على 200 وaprès كنبغيو ندخلو على 180 درجة. Alors, les ingrédients, on a 250 g de sucre, 250 g de crème fraîche, 225 de farine, 3 œufs et 25 g de cacao, baking powder ou bien la levure chimique, plus goutte de vanille et 3 œufs, j'ai dit, et du sel. هنايا قلنا 250 غرام ديال السكر، 250 غرام د لا فاري د لا كريم فريش اللي هي 40% ولا 35 du sel, 3 œufs, 200 غرام 225 غرام de farine plus 25 غرام de 225 غرام de farine, 25 غرام de cacao, la levure chimique ولا الخميرات الحلويات وقميصه د الملحه وهذا والغو ديال الفاني. J'ai fait vite, mais vous pouvez le regarder très bien sur l'autre vlog, préparation d'anniversaire pour le layer cake, sur mon vlog. Je l'ai vraiment bien sur ma chaîne, pardon. هنا تقدروا تشوفوا هنا زربت لان غادي ندير غير اعاده، لان كنت درت مولي كيك وما درتوش بالتفصيل كما درتو دابا، فحطيته في القناه ديالي هو قبل هذا الفلوق هذا بواحد الفلوق. تشوفوه راه هنا ما كنزربش، كندير غير بشويه اللي بغى يشوف زعما بشويه، مي سينو راه باينه. C'est toujours j'essaie de faire le possible pour les gens et que ça soit ma chaîne éducative. كنبغي دائما ندير واحد الحاجه كتكون هادفه، يعني داكشي التخربيق ما كيعجبنيش نديرو، واللي كيشوف بان هادشي كنديرو تخربيق ممكن انه ينسحب بسهوله. ceux qui voient que c'est pas intéressant ce que je fais, ça dépend, mais moi ce que je fais c'est avec mon cœur et vraiment je le fais avec plaisir, quoi. Là, il faut vraiment que votre four soit vraiment chaud. هنا خص الفران يكون زعما سخون ومزيان. كنضربوا مزيان المول باش يخرجوا ديك فقاعات الهواء. On frappe bien pour que le moule, pour que هادوك les boules d'air ils sortent. C'est bon, on met tout dans le four et وكنديروا كلشي في الفران ونتسناو 35 دقيقة. Alors les amis, je viens de la sortir, elle est hyper chaude, elle vient de sonner après 32 minutes.
صافي هنايا كنخرجوها من الفوق في الوقت ديال اللي قلنا 35. كندخلوا في هذاك العود، والا خرج فيها زك راه ما نرتجعوها، والا ما خرجش هي صافي راها واجده. Alors, vous voyez mon cake, mon layer cake, ou molly cake. Il est vraiment bien monté. Maintenant, دابا شفتوا اللاير كيك ديالي ها هو واجد. انا جبدته خليته بعدا يبرد، ماشي بزاف مي خليته يبرد شويه، وهنا قلبته وغنوري معكم النتيجه كيفاش طلع. الصراحه رائع. شو باقا السخونيه طالعه منه وغير بشويه، ومن بعد كنقلبو نرجعو في الطبسيل ونخليه يبرد. و pour les gens qui veulent le conserver au congélateur, il y a pas de souci. اللي بغاو يديروه في الكونجيلاتور il y a aucun souci. Et là on peut le réutiliser dans un mois, 2 mois, mais au frigo pour quelques jours. هادي نسيتها. اللي بغى يحتفظ به في الكونجيلاتور في المجمد ماشي مشكل، بالشهوره ويديرهم. واللي بغى يستعملوا غير السيمانه الجايه يخليه غير الفوق، يخبعوا بالسيرفوليزي. هانتوما كما كتشوفوا il est bien gonflé, la taille que vraiment je veux. Franchement j'étais trop satisfaite. Là je le laisse un peu refroidir. الطبق النهائي هو هذا. المولي كيك ديالنا ولا اللاير كيك هو هذا. خرج لنا بداك لا ديمونسيون اللي بغيناها من الفوق. غزال تبارك الله، خصنا غير غير نوجدو. الوغ لو مولي كيك اللي لا افيك لي ميم باكم كيما شفتوه. زعما خدا لي 35 دقيقه بالضبط في الطياب على درجه الحراره 170 الا كانت عندكم الفرفاره في الفران. سينون ديال الغاز الصراحه ما عارفاش كيفاش. المهم انا هكا كنوجدو. La vérité, je vous conseille de couper avec le comment on dit ça, le couteau fait pour couper, sinon vous allez vraiment galérer. خصكم تعرفوا بان خصكم داك الموس اللي كيقطع ديال اللاير كيك. هنا كنسقيو بالقهوه on met le sirop en café mais vraiment bien. Vous voyez que j'ai pas filmé comment on farce le gâteau, mais la vérité j'avais personne pour m'aider. ما قدرتش نوري كيفاش كنعمرو حيت ما كانش معايا شكون يصور لي، والبنت بقات كتبكي. بريف ملي كنسقيوها on essaye de remplir avec ce qu'on a, plus là on utilise la crème fraîche que je vais laisser les ingrédients dans la barre d'inscription. هنايا كنوريكم في الكاناش الثاني في الغاتو الثاني التعمير كيفاش عمرنا. الصراحه نتوما كتختاروا كديروا كتعمروا في ليكوان بلا كريم فريش اللي غنخليها في صندوق الوصف. ابخي كنصوبوا الكاناش ديالنا سواء كان بيض ولا كان كحل بالشوكولاته السوداء. جو في vous laisser الوصفه في la barre d'infos. Alors soit c'est blanc ou noir, c'est la même chose, c'est avec de la crème fraîche et je vais vous laisser les ingrédients dans la barre d'infos. Là non maman, je suis en train de faire le montage. C'est de me donner à manger. Ici, quand on met le gâteau, on essaye de le sortir et puis de le lisser, mais tout doucement. ملي كنخرجوه من المول ديالو كنبقاو نسيو نليسيو داك لا كريم غير بشويه كيماش كتشوفوا. كنحيدو ما كنفورسيوش. ابخي كنطبقوا الغاناش ديالنا. ابخي on met le ganache tout doucement. Et puis انا جاتني مايله شويه mais bref moi c'était pas droite mais ça va pour la première fois.
صافي كنبداو نديرو الكاناش ديالنا نليسيو كاع اول حاجه نعمرو البلايص عاد نليسيو. لا بروميير شوز on met d'abord le chocolat soit c'est blanche ou bien noir, on remplit après on lisse, mais on lisse pas directement hein, pour que ça. Pourquoi on le met dans le frigo? Pour que la crème elle soit sec. Et là, on peut mettre notre chocolat tranquille. On commence par le haut, après le bas. نبقاو علاش كنديروها في الثلاجه باش كتكون بارده ديك لا كريم فخاش ما كتخلطناش بالشوكولاط وكيتعجن كلشي. نعمروا الجهه الفوقانيه ديال الكاطو ابخي نبقاو نعمروا الجهه التحتانيه. يعني الكاطو خصو يعمر عاد كتجي مرحله ديال ليساج quand le gâteau il est vraiment bien rempli. Franchement foncez pour les femmes qui ont jamais osé le faire. Attends, ma fille elle fait un bordel. زعما بالنسبه للناس اللي معمرهم داروا الكوب كيك غير كوب كيك ويلي هذا الجاتو زعما جاتو ديال انيفرسير ولا كيك ديزاين والله الا غير يديروا سي فاسيل. انا سي فاسيل فو جوست كو سا سوا توت لي انغريديون حداكم. Après que je lui ai rentré, j'ai fait la première couche, rentrer au frigo, sortir, encore lisser. Pas lisser directement, mais mettre le ganache et puis lisser. من بعد ما دخلته الكوش الأولى للثلاجة. لا حول ولا قوة إلا بالله. ما دخلته الكوش الأولى للثلاجة خرجته وعاوتاني دابا أنا كنعمر المرة الثانية وعاد الليسي عاوتاني ندخله المرة الثانية. في الحقيقة إلا جيت نطول الفيديو بالتفصيل راه كياخد الوقت حيت كل مرحله صافي ملي كندير الكاناش كنديرو في الثلاجه ابري كنخدم ديك لاباطا سكر هذيك كنبارطاجيها معكم في فلوق تاني اللي هو تزيين الكيك. alors pour mettre tout c'est impossible, je vais le mettre dans un vlog que pour la déco de la tarte comme ça va pas être trop long, ça reste aussi un choix. Ça c'est le résultat final. J'espère que ça va plu et وكانت سهلة عليكم وهذه هي النتيجة ونتمنى تعجبكم. Si vous aimez alors laissez-moi un petit commentaire. Merci, à la prochaine.